Foosha xisbiga kulmiye ayaa maanta waxaa si weyn looga dareemayay gudaha magaalada Hargeysa. Siyaasiga Maxamuud Xaashi Cabdi oo maalmihii u dambeeyay laga wardhowrayay xilli ay socoto qabanqaabada shirweynaha xisbiga talada Soomaaliland hayaa kulmiye oo loo ballansan yahay horaanta bisha fooday nagu soo haysa ee Oktoobar. Sidoo kale dadka falanqeeya arrimaha siyaasadda ama ka ag dhow siyaasadda xisbiga talada dalka haya ee kulmiye ayaa isha ku haya xaaladda siyaasadda ee xisbiga kulmiye galay waqti xaadirkan, waqtigan iyo qaabka Maxamuud Xaashi u wajahayo. Siyaasiga Maxamuud Xaashi Cabdi oo maalmihii u dambeeyay shir ducoodyo aan kala joogsi lahayn magaalada Hargeysa kula lahaa xubno ka mid ah saaxiibadii ay xukuumaddii Axmed Siiraaye ka wada tirsanaayeen. Maxamuud Xaashi Cabdi oo tan iyo markii lagu dhawaaqay shirweynaha xisbiga talada haya ee kulmiye laga dhex baafinayay kaadirka xisbiga ayaa dhuumashadii mar qura ka soo baxay, islamarkaana kulan warbaahineed u qabtay warbaahinta, kagana hadlay wacyiga iyo waayaha. Waxaanu siyaasigu dhaliilo ku duray madaxweynaha Soomaaliland, ahna guddoomiyaha xisbiga kulmiye. Madaxweyne Muuse wuxuu sabadheera uga baxay ballamihii iyo heshiisyadii siyaasadeed ee uu la galay waayeelka iyo waxgaradka taageerayaasha xisbiga kulmiye. Doorashadiisii ka hor meel fagaara ilyartu isqabatay uu ku ballan qaaday inuu markuu hadduu jagada madaxweynaha ku guulaysto uu wareejin doono kursiga, taana waa ka baxay. Haddii uu madaxweyne Muuse u yaqaano xariifnimo iyo xiniya caddaan, been la sheego iyo ballamaha siyaasadeed oo laga baxo, waxaan leeyahay hoggaamiyaasha wanaagsani waxay u yaqaanaan habdhaqankaas dhagxumo weyn iyo dhimasho siyaasadeed. Wuxuu yidhi ninkii loodhan jiray Winston Churchill, ra-iisul wasaarihii Ingiriiska dagaalkii labaad, ayaa halku dhig buu leeyahay caana, in war you can be killed once but in politics you can many times. Dagaalka mar baa lagu dhintaa buu yidhi, siyaasadda si marar badan baa lagu dhintaa. Waxaa intaa dheer, dad muslima baynu nahay oo Ilaahay subxaana wa tacaala rumeeyey. Ilaahay subxaana wa tacaala markuu la hadlayo dadka Ilaahay rumeeyeyna waxa uu suuratul maa'ida ku leeyahay, yaa ayuha aladiina aamanuu awfuu bilcuquud, kuwii iimaanka laga helay Ilaahay rumeeyeyow ballamaha uufiya agashaan. Ballamaha iyo cahdiyada siyaasaddu waa ka adag yihiin ballan laba qof gashay. Waxaanan ka hadlayaa ma aha Muuse Biixi, madaxweyne Muuse iyo Maxamuud Xaasho ballan galay oo aniga wax lay ballan qaaday, maaha. Waa wax ka weyn, waa habdhaqan iyo ballan iyo cahdi iyo heshiis siyaasadeed. Waxa aniga gaar meel ii yaalla ama aan ku doodayo le anaa gaar uu ii ahaa ma jiro. Raggan ka mid ahaa qoodha iyo qowr weynta kulmiye loolami doonto ma ka mid aha. Soomaalidu waxay ku mahmaahdaa ninku siray kuma dilin balse waa kuu digin. Madaxweyne Muuse hadduu ballamaha iyo cahdiyada siyaasadda sidaa fudud uga siibto, waxay isweydiin leh siduu u aaminsan yahay in mar labaad loo rumaysan karo. Waxaase yaab leh hoggaamiye aan qowl iyo qorshe cad lahayn, waa arrin weyn oo isweydiin leh. Towska iyo tabaalaha xisbiga kulmiye ku habsaday kuma eka intaa qura ee madaxweyne Muuse iyo maamulkiisu waxay qaybiyeen xisbigii kulmiye ee tin iyo cidhib midnimadiisu sababtay inuu kursigii dalka uu sarreeyuu maanta fadhiyo saalo loo saaro. Xisbiga kulmiye wuxuu ahaa xisbi ballaadhan
دیگران بدن تاجر کله حلفویم بدن که کوبن حرفت یا حکمت بدن گشه اسکو هین توده آن اسکا ایمان اسکا سوال گوین میل کاری قبطان واین لکن لگه شقی اولگو طبعی من اهم ملحوین و موسی که کلیه کو طبعی اولگو تعبدنا رد فربدن باوگو تعبدنا باوگو تعبدنا حزبی رقي نوعا ضدك نوعاها ملحوين موسي إمام الكيسو مركي أي حلك قبتين با ويقيبيه وهاي كدجين وحلا يأكل ميجي هراء يأكل مياه دمبي هل ما نسبقه وحيس بيجيو ببادي دي سلوا اسكمي مركي دور شدا إنه كبر حناي وحم ملحوين موسي يس يح إمام الكيسو ودقمين نولا دقمين وحن كوري تشني دول يد دل مديسن يد دولة حبيسن أو حن وري تشني وشيء ولي بق قرني هاي أو وزارة دي شقين يان أو دخل جي السعودة أو شقالة هل شيء هل بال مشاهرة أن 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 أما حكومة قرين راشين كعيدة مدر راج أما هن على قال هاي وح ولي بس سدوا دي هين قالين يا ورقد ولي بيسلو سارين أيان مدحوينا كوري تش اسكو دولة نوا اسكو كل حزبنا وانا عدة علاش كسار رأي أسيم إنك أرجي أنا كيها وأنه كول والبدنين وشرح يرجع للشوي رجع عن كاها يا هبلها يجي وإحنا لو قابل بده حن يحمن يحسرت طالكي بيبوبه وحبا يدعى وحبا يقصي ورد هدي وحلا قصي أما وح هدا هدي لا ينال حساب تمام الله ينافير سو وحق waxa soo bixi doonta waxaynu ku loolanay wixii qaranka uu inay ahayd in la ugu adeeyo taas uba soo baxay maxamuud haashi oo muuqday nin qaandhabaya madaxweynaha ayaa waxa uu jawaabay xilibaano iyo dad rayid ah waxaanay ku eedeeyeen maxamuud haashi inuu muddadii uu xilka hayay uu galay gabood fallo iyo xatooyo qaran xiliban saleeban caawad cali bukhari oo ka tirsan mudanayaasha aqalka wakiilada isla markaana laga soo doortay gobolka sanaag ayaa jawaabay isbarkan ka bixiyay hadalkii maxamuud haashi isagoo xilibaanka ugu baaqay madaxweynaha somaliland in hanti dhowr la geliyo هذي اللي يسبر برضو يقول محمود حاشي حسب جوه حييمي دورشة دي لبكون هي الطبنكي وحييمي مركي لو دقاقي دورشة ودقاقي ده دورشة أنا تعب فربنا إياكه رئيس مالي الآن ولا ما يوضع كشته دي كان قارة يا قبيل قارة هي عد قارة توناني كشنا ما دام هو مقنع سبحي ويمي أيو يري انتو لنا عكا قريبو يري هدواني قالين كي يبو قيسي هانيت كي يديب الدولة دلالتي يرقو صوت طبعي وحوقو فايقر سدو دونو يساقو او عان عدي دوران أيو قرار هذا مسيري قاه قاري تري وحونا كدكتي قري اوليه يو قري او ساحيب بدي انتا كو حيراني وحي دوناني قارانانو قاب قرانو مامول تري isaga yahay kalaba waxa dhacday muuse uu leeyahay xisbi uu sheegaya laga soo bilaabo 2003 iyo 2010kii oo 8 sano ku dhaw ama 7 sano iyo dheeraad ah wuxuu ahaa ninkii xabada loogu soo riday ninkii dagaalamay guusha kulmiye gaaray 2010kii wuxuu ahaa halgankii uu muuse biixi cabdi soo galay haaneedkii markii hashii dhashayna يا لبي يا طبعاً بلاد مركوسو وذيلة حالات كنا مركز دم محمود وقبته تعب كوم محمود ما ملي وحها تعب كي مصبيح يا رجل ما ذي هاي قله ويسو هالجنة مركا وان نصيب ضره إنه شيكته تعب رجليه أو عدلك يا لو مركو دلا يوم ما علي ويجي معانا هالجريودي إنه ركو حنتي مركا وحوي وحياد ما ملي سمع الله هينة موسى يا رجل ما ذا أيه كاني oo banaan ka soo dhigay adiguna si khaldan markii dambaadum saad doontid maamush anigu aan darar weyne iyo deegaan iyo ciir fuuntoona ku gaariyeelayne maxamuud haash dibaatooyinkii ka dhacay galbeed ilaa bari ilaa hawd sare ilaa hoos ka dhacay nugaal inta ay tahayba waxa weeye wuxuu ahaa xudunteedii wuxuu ahaa ninkii falkiyay
وحو أهانين كي يسقو دت كل بذل إن يدين عول بدت كيسي هنا يكون لا يكون كسر كذي يكون ربط كوك بتبع وحو أهانين كي علا داسمي وحو أها نكي سمي موسى صد حد السنة هنا دافع ما الله بس أنا يبركي يدارات كي كرسي هاي وحو مشغول كوها وحو كتجي لباتو ينكي حسكي موسى وكتجي يو لباتو ومضى لحد لجي هذا يتهمد مسقما صدق عليه إيه هذه يتهمد ومد لحد إذا بتر وتنت أبوه محمد وتنت أبوه وحي كده شيء أيه الله بذا سنة ذا يبركة إيه ليرات كابا ولي وموسى وكو مشكور سنة أردمي ومد السمال لا أردمنا ما أنت أيه ما هذا قصة محافظ يا معارض مد لو إيه مد حتى ومد الصومالي أف الصومالي كو هذا الشيء أيه أقول ما هذا قصة مركاو أسطرة لبيتدي وكتجي أيه أسطرة ما أنت إنه تنو قد دره إنه تنو قد دره وحوي يو أيان در كلية وحوي يو كل بيري إنه مد حكته وصار شابه أو وحيار وشابه أو عدايو حلا مد حويني مر هدي جوكسن وعي أو قرن وعي أو قرن وعي يسوق الله هيستوى والبوضيج هلا أوضيج هلا بتحمل تهم كهرب اللوقبي يسوق تهم هرب اللوقبي وحلا وحي وجيستي وتنتي برشادة كرادح دقيا دبي دباتي دما شذو باي كي ما ده مسق ما سقي هنتيا ده قرا لدي ده وصحيح تري وحي دانه وكنت كن في الجسم لا معمره إن لا قول حساب تمه هنتي دور اللي جليه محكمتنا اللي سو تاجو برشادونا تا وي كنت يرسان إسا وحين الدقنين ونغان إسا رجعت من بيا كراس عن لا دارن إسكودية إن إسكود روحانه ومتى أكو كلف جيا بعد الصحافة ده إمان تالكن شوكتا آديات بان الدين سلامية أنا الدين ياري وحنا دوني إن أنا ريو كوكوان كاري راه دو ورئيس الشالة بحي ووزير كوري مدحتو يدا محمود هاش عبدي وشي دي مركو هوري قايبة بادن بو كهد ليي انتي سبادنين او حيا هيد عي اي افلقات دو مدحوينها كواتشهن وحكورن ماي واي مركو دي هربا وعيو عيدة دنين لغالة منا وانا سننين هقامية او دونيين هقامية نغضو افكي سماها انو عيطمو مركا كما جواب ايو منا الدفاع ايو مدحوين ايو كما الدفاع ايو نكي يلي مباتا يلي لكن واحد كليو ربعين نحصو مدحوينو محمود قوة بضم بو مدحوينها كاكا حضي اللي هذي كان بينك وحيو كي لنا ودوبينيهين والله هيا انت عصاينا كاكا فلان مدحوينو واكي ومحمود بريا كهد لي اسمه بدلين هاد يارنا واي ساقي لكن وحنو مالان يسبه دلكينو محمود كي يميو مراها وحو شعلاينو واركو مركو مرايدة كاركو واي والله يا واينو دبادادنا ويسوق يسبدلي واحد سوى ناكسن إنه قفها دو قفوين أو مسؤولة أو لبا حلال واوين هم قولي كحيو حيا باقا أركض واليغا وناكسن تاكو ديران ماي أرنك حسبيك حسبيكو حير بولي وحانا لغو دقما واحير كيس هدي مران يمادو أولا اسقبتو وحاچا لسكو قبتو وحا مرشعا أولا نغدا واحير intan ka ogahay heerka xisbigu meel ay kaga taalo inuu madaxweynuhu marka uu ku guuleysto doorashada wareejiyo moog deetaas jirtana maxamuud dawa qodobay leh heerku yahay isaga looga baahan inuu yahay qodobka caynka iyo caynka sabaa tilmaamaya inuu madaxweynuhu wareejiyo haddii bisa ay tahay madaxweynuhu inuu wareejiyo waa kuma kale lagu wareejinaya yada lafteedu waa su'aal yaa boqran معد بس إسكت دارن يا الله ترتمي يا معد وااا يعد اللي هو رجني أنا كاسونا وحنس لا هاي عبدي مهيسة أيوب هني هدي هش استعي وما حونا إذا كله هشي سي إن حسب قال اللي هو رجيو قابته وكرد عي يهشي سكو إذا هو كور رجني
إذا وكم غني هي وبعد إذا كهاس ده خلاص النضوض يذا لفتيد وحيوبا هنت هاي إنه محمود عبد الله هديد الله بلن قاضي أنا جمانة نوجين إدكاره الله بلن قاضي هدي الله بلن قاضي وعدو بلن قاضي دينو سيف عنو موجي ويراهذو هلك هلك هسي هيدو بلن ثانه وان قبي إذا صنو واي بلن قاضي محمود ده تحسلو جبهين لكن ما حنوجه حسب واد مغرادي أمد بدننا شعبية بلارين نقولي هاي والحدة قولة ودن كاه حبنتها وكهد لينا والله ترتمى قفكي أي دورتان قرياشا أدكسن حسبيك أيوم بانا قدومي عن نقضة وحين تارد أفسي سن أنا قموغين دمعا محمود كتيرا نحرق بدن وكتيرا باتيرا وحان يسوغي مروه مركا أي قرار ديهين إي آن بسلين هداد سكوغا دافكنا قرار بيكو ديلان علاشتنا حنون بيكو ديلان وحبو وحياوها قاركود حليي إليهين حلقا أي وحاسو أي ديار كيهين أيون باك هذا الكود في عيني هيا لكن حل آن بسلين أنيقا إلا ما هاي إن محان كورا هذا أي وقت بدن لسكا قلو ميو محمود تناسلات بدن بالو سمي حمود ما كان تعرف يستبقوا النقضة مير نبدي برعاء 1991 كي تناسلات بالو سمي رق بدن ولدة يكوى كواوي وشفديها وأن مالنا كبحن أيام حمود وقت تناسلي مير نبدي برعاء البرلمان كي بورما يكون يسقال بقولي صدق هاي سقاشن كي محمود ولو تناسلي بركو ديدين وهره وحل تناسليي نكي وجوس يا تناسو مالنا وشام عسال أحمد لورنش رمير غنكم قاعد نرى سياسة دنا قراي وقت يعني دت كتيرين هوي يقول حسب جا سنة أها تو بينا لا يحيل سنة ساي وضع شقيا أيه وجو تناسلي حمود حسبك كل مية ماركي ودور شده هرا وكل عاي أحبا يساق اللوغة تريني وماركي وشوغينا وعلاقيا قوليست ماركي وحسبك سؤول عاينا محمود حسبك قوليستي أيو وقالي عانكو لحظايا عصارنا أيو وضياشان سيدانا وكل دوفي سيداي دي سندو دي ودقالك حسبك وكتنا معارض كاهانا محمود وامغا وحصو عقا دكتاي قورتي ومحان كورا داي قوشو باي ماذا حكاينتاي أيو محمودين مركانا راقي سداد داسا نضوط با شغيني يوحا صو حضافيرا صوامرا وي اتناسوري تدوسا نضوط بوزيرها ووزير عروسها سند سوغان حلقا كاسي مغرين محمودوح بلعابي رغاغيو يحركات وربو كرسيغا قدومي النمدة حمود أنه ما قران يسيدا وحقه وغهري إنه مالين با كرسيغا ماشي يا الله إنه يساقو وو بقران هذا هنكاسو رقب دم بوچرا نوالي بانا وقت جايدو إيهجي رق هرود دوني بياتشرا أنه اسمه الله نورت محمود قدومي دوني واي رقي هرود دوني وحيو كي يري بانوغا كان حسنا قدومي بدوني ماي ما يع قدومي أبا وكحنا غايو ما دوني لكن رجع حاضر وسكبت شوقة إنه ما أنت هذا أنا سقوه الرضاو وجوه الرجيو يلا هذا أنا دوني أنا قلت أنا وحنو أركا أرينو محمد أدي أدي قد دقي محمود كحد لما يانو قبان قابضة لكن مرو ما كورنا يايو محمود دمو أبليكيشن نمو كينين فينا ما بحين حسبي قنا ما إيمان اسمه شرحين حق الحول عادين وشرحه ولها صوت تجي لها قد باكد عيلها تامو هي لها مو وايلها لكن هدانو بقى إيمان يو أذين يا ولي يا ولي دي ما بو إيمان
سدا ميلها كلمة لوغو ترتمية كوا وتعبان يجيبه أيود يسوقون أو ترتملها تبنا مو هلها مو وايلها تحسنا وحيلت هاي إنانو محمود قرر هاي محمود حبين قريوتي أقراد حي كبحضي مدحوينه وهيوي حبين تا واحد سينة سام محمود تد بدن باو تاقنا قار حبين تاس أحمد آدم على القدر بوها أرود السيبا كترتي مدحوينه وحقوات كاستي إن حبين تا محمود لسي حوين وحش على محمود ينو قلاه ده حسواك وأن كل ما حبين الآن أنا محمود بدك تشوف أنا وحالتها ينو أبال وين نفري منا هين ما أنت كيك على الله سمله محمود رجع ووجا تعبدنا حسب يسوع بحستي سي مدحوينها سو بحستي سطان أنت عن كوج هاي هل تربى نصراني تريب كان وحنو هين لبتشنا حوك على الصعدة حمود سجى كان بين كيس جار كا كشري حسب جورا كان بين كي ده وقصوا بحلها بودي بكا إنه حسب جو شقيني إنه سو جار وش شقي سنة يي أنا جو مكر جراني لكن وحيون يا هيد نجار وش قسنة يي نجح أحد جا يبلن كبحة وما دحونها وكل شيء أنا وتعامل دحونها وحبك ورا الماي لكن أنا متجاري صار مرتي والله ما ذي أنا دح مرتي أيام كهذا يا حمود أيامي هو جدا ما يسي كان بينك أنا هو حوجا يرنا خلاص سنة هنا وعلى سوق هاي جي يوم بعدين دح شو جي أحنا كبرنا إنه وحي هري شيء إن أنا لقناه تبعنا أنا من كوضع الصب يوم حان كل هذا أي شو ونعكسن وكان بينك لو جوكره إن أنا كوشين وحنقول إيه هران وحبك ترسل معي لكن هذا إنه ما أنت هشيني إنه وحنربا أنا واحد جاك بحماية أنا ذادو كبح بالما يقارن أنت واحد محمود وسيهي إدا يكون عضي يو و و و حاضر أو واحد هاجا بركا وحيلتها ما ما ها ومشو لكن آيات القرآن كاهية أحاديث تيجي سياسة الله مسوق بصلاة سبت حويان هذا وحقوق صابيرة مهما هنا من نقول كرت آيات القرآن أي حديث مهما من نقول كرت هذه آيات بوجود هذا رجع مدحونا كحرا رجع مدحونا كحرا أو تلديد أو أن أنت هذا حبك سين آيات بوجود هذا تدبس أنا أدب محمود فديان وعذر الله تشهد ما قرناه رجعوا تلمامه يانا كاركود صدق سنة أدب مسك دبدي ستجناه ولينا شغل قام غل أركا محمود حنو أركا تقال كومانت وإعلامي شعبي بوهرتي وحقية شعبي جو حقية هنا ميل بي فريانو هدو برعتها غنا إيري بوركي برعي وساقو حري إسهيحي ساقو حري باسوغي شعبي جي دماية كل مية إعرقابو الشانتا يليح دو قف سوا ساري لها كونسالك إيو هالك قف باداي أيا سوغي تدكي العقتو ده مشاريع ده اللي يقلي يدس إلا يومنا هذا العقتي له دول بدنو دقامة بدنا أي كسوقية شعبي محمود كهذا يا وددنا يا داسة يقول حلو حدا وطمية ارتواكوا اسمنا له كل مية جودي سوق هذا قال ما جاء محمود وهايان إيربورت كلو كدقية إحنا نسوقينا إيربورت كلو كدقو mid kamid ah hooyooyinka danyarta isla markaana degan xayndaabka madaarka ciigaal international ee magaalada Hargeysa ayaa waxay ka warantay tan iyo taariikh xanuun badan oo ay kala muteen siyaasiga maxamuud haashi waayay xilka wasaaradda dawladda Soomaaliland u hayay reebin ee qorto weynatay ee ragu ku jira in ciigaal la inuu
وقدرته وطنك أنتو تشوفين عقار إن أنا سوبر جرين وقدرته وكوكها إما أنت أكتين سدوها أنا قاها مسحات دي سمة ذاك خاص قاها أنا وباي رأك كودرين ودلمي علك كذا قاعي مركي دمبرة أنا صار دلك دليري أن كوكها أنا قال الله شارم ذاك ودك كلك لقى قادر أن كوكها هي إيه مكدل بدل كرادينية إيه شقدين لقى إيري أنا رقد دلمي عقبضة أيه دنوتها أنا حاشار دقي نو حاد دقينا ما أنت إنه هنسمع يو راق دومية بندونية وهبرت على لكو كل تبي يوصل دام أو كلا سمستي عقلة وضوضة وإحنا سديرية تبتشر بقى سنم كوسو قلة هدول سديرية تبتشر أصلاً كوسو قلة أم بمسدي الحلال دنتو أم بمسدي هرقوا فرد دنتو نك جاس جوا كده دنت هذا الكيس أوه الجمع حروبي يحكو حرية تلك سدوا حرني ما أنا كان يجوتا ومال مريا يجوتا ومال كانت أنا نكو ما نمقل وحل يا روح أصلاً كثرين ما يشرين إما كنا مرنا يا عرقلة أيام بليمي حدا يتعسّت هنا ما أنت نبى أوجا حقله إنا كاهن بأوجا حقله قدومي اللي بده كل مية هي إنا عبد داره واللي بقى يسقى إنا كاهن بأ ما تحقق قله إنا كاهن هو بكون سوى شخصنا يا حتى السلام تبوك السلام يا وأنا ما أنت مسؤول هو يسقى قرر يا واحد هيدا يا واحد هيبة نكر عركو يجي وأنا كمدار كسيدات سندات خير قبو هلا خير قبه ديجان قبو هلا النصبة الله خير كوجب سنة يا نصب سنينا أنا ده بس عنا يوسير وسير وسير وس أنا لك هو نرك يا إلدر بره والله سولي إنسان ست سنة يا لح بلود ميري بشي ما نبغى سوقي ترى حفيز وح حاول كروت وح كروك وح ولا حدا يسمع أنت تاسي دعوه ده دوا بلا قدر يرى يعني كهتو صوبه لح قردك ما بقى يسق وما بشر ما بقى أران كربه ما أنت وح نشر حنا هاي قدومي نشر حنا هاي كل مياه والله هدو يسق ما أنت صوها هذا القاعدة أم بقى وصو إيش صو شرحه ده بدل ما درتي وده كبوه قتقيه وضالن والله المحكمة ده هجلة تاجو أي حق اللي يوم تيسط أنا حاش أنا هجلة جي يوم ساكين تيا ضد المي وهل كا كذا دقائق يا رب أكين تو ده هي سجار كيف وش ذي كودانا أنا صدق بلاد بيرالك وقدره أنا جرى أنا بقى مساكين وشارة ودوك يجي نجا قاضي وأجو معه ويلك هلا يا شقيس تمد مسحات يا مدة ومالك يا ريحية بقى برتبوا نجا دقائق والله أنا نقف بيرالك ما قدر dadka yagay jaarka hawaan u maranay maanta warqad dacwad aanu sameysanayna inaannu garoonka ka helo xaq oo aanu ka helo $110 markay u yaraato percent oo aanu caruur ah iskuulada kaga bixisano dhaqaale iyo xaq ma laga siiyo xaq baan u leenaa laba inaan oo yar yar u rabaystay iyo isaguba cilay naga dhaqaaqay way dhabarbariye nin ruug cadaay noo lama joogid nin ila war dadka sidan ka daamaanan haysan wadada inta aragtaa la xiray gaariga aanu shidaalka ku shubanaa waa $10 inta lagu wareegayo haddii sa beerta soo jeedo soo eega soo jeedka layga qaada ina xaashina anigu horena waan kuugu sheegay imaa kiriibkayga ma daawanay horena waan kuugu sheegay in maxkamadda heeg la tigsato oo xaqii umada weydiiso oo siduu dalka u maamulay isaga iyo shan dumar madaxtooyada haysa iyo xirsi todobada looguma iman madaxtooyada maamul Soomaaliland leeday siraayo gabuuha waran salaamaya waran hambalyeynaya laakiin ina xaashi hayaran bu habar jecel maanta isugu dhufanaya riwaayadna oo wadaay ina kaahin ba kamudan ina kaahin ba hadduu mid gudoomiye qaadanaya